Parliament house ۾ P P chairman Bilawal Bhutto Zardari جي صدارت هيٺ پي پي اڳواڻن جو صلاح مشوري وارو اجلاس ٿيو، جنهن دوران قومي اسيمبلي ۾ حڪومتي ميمبرن جي ورتاء تي ڳڻتي جو اظهار ڪيو ويو. اجلاس کان پوء سنڌ ٽي وي نيوز سان ڳالهائيندي P P chairman Bilawal Bhutto Zardari چيو ته خان صاحب جي حڪومت اڃا تائين ڪنٽينر تان نه پئي لهي، اڄ اسيمبلي ۾ قوم مذاق ڏسي ورتو. سندس چوڻ هو ته تاريخ ۾ پهريون ڀيرو حڪومت پاڻ احتجاج ڪري رهي آهي، بجيٽ اهم اشو آهي، بجيٽ ۽ معاشي دهشتگردي تي مخالف ڌر کي ڳالهائڻ نه ٿو ڏنو وڃي. هم پهلي دن سي ڪهه رهي هين ڪي خان صاحب ڪي حڪومت ڪنٽينر سي نهين اتر رها هي، آج نيشنل اسيمبلي مين پورا قوم ني يه مذاق ديکها ڪي پاڪستان ڪي تاريخ مين ڪي پهلي بار مين حڪومت خود احتجاج ڪر رهي هي، بجيٽ جيسي همارا معيشت جتنا امپورٽنٽ اشو هي، جتنا اهم اشو هي، ان ڪا معاشي دهشت گردي ڪي پاليسي پي اپوزيشن ڪو بات نهين ڪرني the رهي هين. پي پي چيئرمين چيو ته ميڊيا سميت مخال ڌر تي سينسرشپ آهي. بلال ڀٽو زرداري جو چوڻ هو ته مخال ڌر کي ڳالهائڻ نٿو ڏنو وڃي، اهو بزدل خان جو نئون پاڪستان آهي. پاڪستان مين سينسرشپ اس حد تڪ پهنچ گئي هي ڪي نا صرف آپ تو دوستو سينسرڊ هي، نا صرف همارا سول سوسائٽي سينسرڊ هي مگر همارا نيشنل اسيمبلي مين اس ملڪ ڪا مدر آف آل انسٽيٽيوشنز مين اپوزيشن ڀي سينسرڊ هي اور ان ڪو ڀي بات نهين ڪرني the رهي هين، يه هي بزدل خان ڪا نيا پاڪستان. P P chairman Bilawal Bhutto Zardari وڌيڪ چيو ته قومي اسيمبلي سمورن ادارن جي ماء آهي، مخالف ڌر پارليامينٽ جو تقدس بحال رکڻ لاء پنهنجو ڪردار ادا ڪندي رهندي.